كرياسيون دو ان معناها مش كان تزين السباس اما عندها زاده وظيفه مهمه. حاضر معنا اليوم ضيفنا امين لصرم مهندس معماري وصاحب كلوكس روك، المشروع اللي قدم لنا ساعات بنظره فنيه مختلفه. صباح الخير امين. صباح الخير يا هلا. فرحانين باستقبالك. عايشك. امين، احكي لنا على كلوكس روك، كيفاش جاتك الفكره، شنو هو سر غرامك بالمناقل؟ Alors, سر غرامي بالمناقل، انا سي ان انتيري بارتيكولي عندي مع المناقل كأوبجي. قبل كانوا موجودين برشا dans les intérieurs. Soudainement ça a disparu ولات المناقل حاجه au plus تلقاها في كوجينه منقله كيلكونك جوست واحد حاجته بوقت في البلاصه هذيك باش يعرف قداش المقرونه قاعده تجيب وكاو. Et donc c'était un intérêt pour cet objet et j'ai voulu en refaire un objet intéressant qui habille les murs, voilà, un objet de décoration auquel on porte attention, مش simplement حاجه utile. Et encore. من هون جت الفكرة متاع المشروع؟ من هون جت الفكرة متاع finalement متاع la création d'une première horloge. أنا وقتها قبل ما يولي مشروع c'était un prototype نعمل فيه etc. Donc j'ai développé un premier produit, c'est devenu une création et c'est là qu'a commencé Clocks Rock. Donc كيفاش الفورماسيون متاعك كمهندس معماري أثرت على الكرياسيون هذم وعلى المشروع ككل؟ Premièrement, la formation de l'Hans al-Ma'mariyya t'attique des clés pour passer au design, des clés en termes de technicité. تفهم techniquement tel matériau qui fait comment il va se comporter, etc. Ou finalement, ensuite, c'est une histoire d'assemblage, de l'amour du détail, le fait d'aller chercher les petites choses qui font que un design peut être réussi et c'est un tout, un objet كامل. وانت تحكي قاعدين نتفرجوا في التصاور اللي تابعوا فينا اون ستريمينغ، الكرياسيون تاعك ياسر مزيانين، برافو. شنو هو لي زانسبيراسيون تاعك، شنو هما لي تيم اللي تخدم عليهم، شنو هما لي كوليكسيون اللي عندك، زيد فسر لنا اكثر. Alors en fait, les thèmes اللي نخدم عليهم finalement c'est les choses qui m'intéressent. Donc évidemment le patrimoine نتاعنا, patrimoine bâti, patrimoine immatériel, patrimoine, l'identité même tunisienne. Ça c'est des choses même qu'on ignore, une sensibilité pour tel design, telle couleur, etc. Et هذا كل ça fait des choix, on حاولوا نلموا une certaine idée, une certaine identité dans un objet. Voilà, ça se ressent. نجمت تخلي بصمتك، لي زارتيكل نتاعك ما شفناهمش قبل، مختلفين اوريجينال. حكيت لي قبيله على المواد وعلى الكومبورتمون نتاعهم، شنو هما المواد اللي تستعملهم انت باش تصنع لي زورلوج هذو؟ Alors انا اخترت باش نخدمهم avec des matériaux que وقت je commençais à maîtriser. Donc خدمت بالcéramique où j'ai fait un assemblage entre céramique et bois. Voilà, c'est sur ça que j'ai travaillé. وقت je travaillais ma technique dans la céramique. Donc ça s'est fait en parallèle. باش نزيد نسألك أكثر على التكنيك هذوما، احكي لنا على مراحل صنع وتكوين المناقل هذوما من اللي يكونوا فكرة تصويرها حتى كشي لين يحضروا يوليوا حاضرين البائع. Alors بصفة عامة dans le processus d'un design d'un produit, donc généralement on passe d'une idée, فكرة تتعدى على un bout de papier, un croquis généralement, une maquette. ومن بعد يبدا البروتوتيباج. دونك وقتها البروتوتيباج سي انت والماتيريال اللي باش تخدم بيه، ça va passer par le façonnage, etc. تستعمل قالب معناها انت تصنعه كيف؟ انا ما نستعملش قالب. انا justement je travaille avec des techniques, une technique particulière, une technique de plaquettes, assemblage de plaquettes اللي هي finalement اكثر حاجه تقرب للfabrication des maquettes اللي هم تعلمت au cours de mes études d'architecture où j'ai accordé beaucoup d'importance à ça. وقت اللي تعلمت السيراميك وبديت نخدم فيها j'ai fait en sorte à ce que نخدم la céramique كيما كنت نخدم les maquettes de la même manière. Et ça a donné justement un aspect un peu particulier à un objet de céramique. في العادة أكثر حاجة
Généralement, on voit de la vaisselle en céramique, des vases, des objets معناها مش souvent كان ساعات مدورين. عندك تخدم دي زوبجي اخرين دو ديكوراسيون. انا نخدم توا من بعد الساعات وليت نخدم زاده في حاجات اخرين، نخدم في زليز، نخدم في de la vaisselle en céramique, etc. Donc finalement, la céramique عالم كامل. دونك الماتيغ هي اللي غلبتك مش ساعات، الماتيغ هي اللي مازلت تحب تجرب وتحب. هي الماتيغ هي اللي جبدتني ساعه ليها معناتها. انا كنت انا في الباركور نتاعي ان طونك اركيتكت بديت نتغرم بالسيراميك على خاطر حاجتي وقتها نفركس في الغوفيتمون مورال مثلا اللي هي حاجه تهمني برشا. حتى قبل ما نبدا في الاركيتكتور سي كلكو شوز دو تري سنسيبل. احنا عند التوانسه عن زيز جوستومون الفايونس في الديار العربي اتسيتيرا. وانا كبرت بالشيء هذا، نرى في الحيوت ديكوري دو فايونس، فوالا سا ما بوكو اتيري. دخلت في السيراميك دون لوبجيكتيف دو فير دو ريفيتمون مورال. في الاخر لقيت روحي نخدم في ساعات وفي حاجات اخرين. دونك البزوان نتاعك هو يخليك تطور الفكره هذه، خاطر المنيق اللي راو فيهم تقوش عليهم كعبه فايونس هكا فيها برشا دي ديتاي كان نجموا نشوفوا كالكلاج اللي فيه نتاع الترشيق. معناها كي نثبتوا في القطعه معناها ان اوبجي معناها ارتستي معناها سي برشا فن فيه. ان فيت لازم يكون هكا جوستومون خاطر سي دو لا سيراميك و سي دو لا سيراميك كوم اون pas vraiment l'habitude de la voir. Donc les amateurs اللي هي céramique et c'est ce qui apporte toute la valeur de l'objet en fait. Donc قلت لي تعلمت تخدم وحدك ولا معك فريق ولا كيفاش؟ Alors انا في الساعات نخدم وحدي، في حاجات اخرين فعندي معايا فريق ونخدموا مثلا كيما قلت لك دو لا فيسيل، دي تاجين، دو ريفيتمون مورال، برشا حاجات. مش سهل انك تنجح في صنع دي زوبجي بالحرفيه هذه، خاطر مجال تكوينك يقعد بعيد شويه على مجال تخصصك اليوم. معناها كيفاش عملت فورماسيون بالتجربه كيفاش؟ alors عملت هو انا كنت فركس باش نعمل فورماسيون و j'avais du mal à trouver un cadre dans lequel me former. surtout que عملت معناتها دخلت في السيراميك بعد ما قريت وبعد ما بديت نخدم. donc j'avais besoin en quelques mois باش نتعلم ونتعدى لحاجه اخرى باش نجم نولي je progresse فيها. donc وقتها c'est un peu par hasard j'ai trouvé un stage de céramique عملته il y a une dizaine d'années, un stage de 2 jours. لقيت روحي j'étais très à l'aise و j'ai fait en sorte à ce que le prof وقت اللي قرانا كبشت فيه و j'ai pris en quelque sorte des cours particuliers معاه pendant un mois et demi. تعلمت اللي نحب نتعلمه الكل. مشيت خذيت فور صغير، un four de céramique اصغر من فور نتاع كوجينه فريمون صغير جوست باش نعمل بيه دي زيسي. وبهذاك شديت الاتيليه نتاعي وقعدت نعمل في ليزيسي حتى اللي تعلمت. je me suis perfectionné pour passer ensuite à un autre stade. شنو اللي يميز الساعات نتاعك؟ معناها نحن توا كما قلت انت قبيله ما عادش يصير عندنا ثقافه انه نعلقوا ساعه، معناها ولينا نغزروا الوقت بالتليفون. ما عادش عندنا. انت بالمشروع هذا باش تخلي اعاده النظر، انا قلت قبيله في الساعه معناها كاوبجي يولي اوبجي دو ديكوراسيون، اما زيد عنده وظيفه اللي الوظيفه نستحقوها. شكون ما يحبش يغزل المونجيله؟ معناها الريبير نتاعنا هي المونجيله فينالمون. Effectivement. Bon, d'abord, c'est pas juste pour tout le monde. Chacun sa façon de voir le temps en fait. فما اللي ما يهموش، فما اللي ما يهموش. انا يهمني ياسر. حتى يهمني ياسر. وديما عينيا تغزل للوقت. Et bon, c'est vrai que c'est un peu triste اليوم d'avoir tout l'univers à la téléphone et d'oublier الحاجات الاخرين les autres objets du quotidien اللي هما ينجموا يكونوا entre autres des horloges. Où c'est là qu'on peut leur accorder de l'importance et où تلقى فيهم à ce moment-là une âme et voilà, ça devient un objet décoratif auquel on essaie d'apporter le plus grand soin en termes de design et de finition, etc. كيفاش لي زوبجي هذوما ينجموا يعطيو ان بلوس للانتيريور؟ انت تخدم برشا على لي كولور، دونك ينجم يكون لوبجي هذا بركه يعمل فارق في الاسباس. Alors effectivement, d'abord l'originalité du produit. Déjà, c'est vrai que c'est pas courant. Ou l'originalité du produit et de la matière, مع بعضهم.
Et les couleurs, effectivement, c'est important. Déjà, في céramique, il y a des couleurs qui ont fait une révolution. Le jour où le bleu en céramique, c'était une révolution. Ça date d'il y a longtemps, hein, mais c'est quelque chose d'assez particulier. Enfin, des couleurs. Le jaune زاد ياسر مزيان. Voilà, le jaune Z, ça donne un côté. ما تنساهيش كي تغسلها en plus تنساه. Et en plus, c'est pas courant في céramique. Donc, فما حاجات, voilà, c'est des touches comme ça qui font que l'objet peut être particulier. في التكستور في الكولور في voilà في l'ensemble نتاعو. Je marie aussi حتى في les horloges murales, le contour est en cuir, l'utilisation de feuilles d'or sur les aiguilles, etc. Donc des matériaux d'une certaine valeur باش يعطيو l'effet recherché. يعطيك الصحة إيمين، خدمتك ياسر مزيانة، نتمنى لك المزيد من النجاح. احنا هكا نكونوا خلطنا لآخر موعدنا معكم لليوم في ميديا ايمو. نشكر الناس الكل اللي تبعتنا وتفاعلت معنا على الراديو ولا اون ستريمينغ. يلا بن صالح معكم في الميكرو، خليل في الإخراج، إيمان مالكي في الإخراج الرقمي. نحب نذكركم لي مختلف فقراتنا تلقاوهم وتعودوا تفرجوا فيهم على الباج فيسبوك متاعنا راديو اي اف ام، والا على اليوتيوب اي اف ام تي في. موعدنا الجمعة الجاية ان شاء الله كالعادة في نفس الوقت من 11 نص نهار. انا ما بقى لي باش نقول لكم كان بون ويكاند للناس الكل، ردوا بالكم على رواحكم وباي باي.